السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھٹا کلمہ رودی کفر۔ اللہم انی اعوذ بک من ان اشرک بک شیئا وانا اعلم به واستغفرک لما لا اعلم به تبت عنہ وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله۔ اللہم انی اعوذ بک من ان اشرک بک شیئا وانا اعلم به واستغفرک لما لا اعلم به تبت عنہ وتبرأت من الكفر والشرک والکذب والغیبة والبدعة والنمیمة والفواحش والبہتان والمعاصی كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول اللہ۔ میرا چینل لائک کیجئے، شیئر کیجئے، سبسکرائب کیجئے۔ جزاک اللہ خیرہ۔